or we are back to sugar. So again, as you can see here, we have a glycolysis process that we described before, and we have here the gluconeogenesis, the new thing that we are going to describe. And the gluconeogenesis means the glucose, a new molecule, synthesis or formation. So genesis means you are going to form something or create something. Neo means new, and gluco because you are going to synthesize the glucose. And again, the question is, can we synthesize glucose? يعني بنقدر احنا في خلايانا نصنع الجلوكوز like the plants, لانه بالمناسبة the plants, for example, can synthesize glucose from carbon dioxide in a process which is described as photosynthesis. والplants بحاجة إلى ضوء كمصدر للطاقة عشان يصير في عندنا نوع من أنواع الريدكشن للإلكترونات، بحفز الإلكترونات راح تعمل ريدكشن وبعدين تعمل عملية سينثيسيس. ريدكشن لمين؟ للكربون ديوكسيد actually، إنك تعطيه هيدروجين تعطيه أكسجين and you will form the glucose molecule. هذا البلانت بتعمله لأنه عندها كلوروبلاستس. How about the animal cells on the other hand؟ يمكن بعملية عكسية. Exactly. We can synthesize the glucose, but we don't have the same tools. ما عندناش نفس التولز اللي موجودة في البلانتس أو بال certain unicellular organisms بس عندهم كلوروبلاست for example. هذول بيقدروا يصنعوا أو الالجي for example. They can synthesize the glucose in their own way. هلا بالهيومن أو بالأذر يوكاريوتيك cells like the animal cells or any other unicellular organisms, we can synthesize glucose in a different way. خصوصاً بالhuman حنكي أو بالmammals بشكل عام أو بالanimals. So we are following the same direction of the glycolysis but in the reverse direction. إحنا بنتبع الglycolysis ولكن بطريقة عكسية because we have or we already have 9 reactions or 10 reactions that are involved in the glycolysis are already reversible. What does that mean? It means the same enzyme is going to do the same thing. For example, here, if you want to convert, for example, glycerol 3-phosphate with dihydroxyacetone to 1-fructose-1,6-bisphosphate, you will use the same enzyme, who will aldolase type A enzyme. Okay? So you conjugate dihydroxyacetone with glycerol phosphate to form the same molecule, and you can break it in order to form the same two molecules. So this is a very simple principle, but the problem will be انه مش معقول انا هاي الطريقه تكون عندي يعني forward and backward بطريقه arbitrary or random. It should be organized. So that's why we have certain reactions that are very important for the control or the regulation basically of glycolysis and the gluconeogenesis. يعني لازم امسك مفاصل معينه طرق رئيسية معينة أتحكم فيها بإني أنا بدي أمشي باتجاه الجلايكوليسيز ولا باتجاه الجلوكونيجينيسيس. هاي الشغلة الأولى. الشغلة الثانية إنه مش كل الأورغانيزمز بتقدر تعمل جلوكونيجينيسيس. Okay. الأهم من ذلك إنه في differences between الأورغانيزمز اللي بتعمل جلوكونيجينيسيس حتى. فصار في عندي فروقات كبيرة إنه مش كل الأنسجة بتعمل جلوكونيجينيسيس، مش كل الأنسجة بتصنع الجلوكوز. ومش كل الأنسجة اللي بتصنع الجلوكوز متشابهة في الطريقة بمعنى آخر بالفاينل برودكت أو بالكاتابوليزم والأنابوليزم الموجود عنده. وهذا رح نشوفه الآن ونحن نحكي عن الجلوكونيجينيسيس باثوي. The second question، هذا السؤال الأول كان إنه بنقدر نصنع جلوكوز؟ Yes we can synthesize glucose. The second question is why we need to synthesize glucose؟ نحن ناكل الجلوكوز، ناكل يعني كربوهيدرات فيهم جلوكوز زي الجلايكوجين زي ستارتش اللي هو الرز والبطاطا والأشياء النشوية. Or we can actually have it by drinking sacrose, for example, which is made from glucose and fructose. Why do we need to synthesize glucose? Because under certain conditions, we could have situation of starvation or fasting. Okay, what does that mean? No, أحيانًا إحنا ما بنقدر ناكل أو يعني مثلًا صيام أو حالات معينة مثلاً فيش أكل فجسمنا بده يضطر إنه يطول الطاقة من المخزون اللي عنده. Okay, good answer. So the other question is تباعاً لهذا الكلام, you know, why I do need or why do I need to synthesize what for? في أنسجة ما يعني ما بتشتغل على الفات لازم اللي هم موجودين على اليسار عندنا بالسلايد.
Okay, so we have certain tissues that cannot use any other source of energy. I mean, they mainly rely on the glucose. They can use some other minor sources. نحكي عنهم بعدين في وقتهم. But these tissues cannot use the other main source or fueling system. شو ال other fueling system that we have in our body other than the glucose or carbohydrates? Fat ومثل. إيش هما؟ الفات. الفاتس exactly. هم موجودين بالأديبوز تيشو. So we can depend on actually the lipids oxidation in order to produce energy. وبالمناسبة كمية الطاقة اللي بتنتج من الليبيدز بير مول هي ضعف الكمية اللي بتنتج من الكربوهيدرات in fact. وبالتالي من ناحية الطاقة انك تستهلك فات مجدية اكثر. ولكن في عندنا مشكلة انه certain tissues like the brain or the nervous system, red blood cells, kidney medulla, lenses, the cornea, testes and exercising muscles while you are doing exercise. This is a special condition. And you don't have enough amount of glucose in your blood, you will go to the reservoir that you have. Reservoir, اللي هو عبارة عن الليفر والمسلز اللي مخزنين عندهم glycogen. خليني بس أحط الليزر معلش يمكن مش واضح هون. هلا أنا عندي هذول الأنسجة اللي هم بحاجة للجلوكوز. وبأن الجلوكوز نزل تركيزه في البلد لأنه ما في عندنا نيوترينت، ما في عندنا دايت فيه جلوكوز. على سبيل المثال برمضان صمنا أو اثنين وخميس أو whatever. أنت الآن في فترة مش قادر تأكل. So the body will go to the first option after the blood glucose. بكون the first option بالنسبة له هو الجلايكوجين المخزن بريزرفوار. ريزرفوار اللي هو عبارة عن المخزن سواء كان الليفر أو المسلز. So the blood glucose will be recovered by the liver glucose or liver glycogen actually. لأنه liver glycogen بتحول لجلوكوز. So we are going to provide these tissues with the glucose that came from the glycogenolysis, اللي هو breakdown of glucose that we have in our liver. ليش ما قلناش our muscles؟ هلا حالة المسل خاصة إنه المسل cells خليني بس أكتبها بطريقة مختلفة. Okay. The muscle cells, they provide themselves with their glucose as well as they can take some of the liver's glucose. Okay. The muscles هون ما في عندنا muscles بتزود الأنسجة الأخرى بالجلوكوز. ورح نعرف ليش هذا الحكي بصير. ليش معظم الجلوكوز اللي إحنا من عوضه لخلايا الجسم جاي من الليفر glycogen مش جاي من المسل glycogen. راح نشوف هذا له سبب بالميتابوليزم. هلا اذا خلص هذا الريزرفوار بعد ما انتهى الجلوكوز الموجود في البلد, we have the second choice or the second option اللي هو عباره عن دي نوفو سينثيسيس اوف جلوكوز. دي نوفو means you are going to synthesize a new molecule of glucose from basic precursors, from precursor units. يعني لما بنحكي عن البلانت مثلا بصنعوا جلوكوز بالفوتوسينثيسيس, هذا اسمه دي نوفو سينثيسيس. بتبتكر إشي جديد من مركبات أساسية زي كربون ديوكسيد. And in our body we can do that, إن نعمل دي نوفو سينثيسيس of glucose. بمعنى آخر مش نحول مركب لمركب, يعني نجيب مثلا فركتوز نحوله لجلوكوز أو الجلاكتوز لجلوكوز. No, it's a brand new synthesis. Okay, in order to provide these tissues with the enough amount of glucose by a process which is described already as gluconeogenesis. Okay, so we need continuous supply of glucose for certain types of tissues that will not survive without this pathway. Otherwise, there will be kind of starvation and destruction of these tissues, and the function of these tissues will be affected. Okay. Hala, the same thing, Kwon. You know, if we have need for the glucose, this need will be recovered by the glycogen from the liver, and later on we need de novo synthesis for these tissues. So it's kind of cycle that will be organized between these organs. Now, during the overnight fasting, the body rely on the liver actually in order to have gluconeogenesis. بمعنى آخر إذا صار في عندنا صوم ليوم كامل, عملية الجلوكوريجينيسيس 90% منها راح يكون بالليفر و10% في الكدني. اوكي, او
بمعنى آخر إنه راح نعتمد على 90% من الجلوكوز اللي راح يصدر من الليفر، سواء كان هذا بالجلايكوجين أو بالجلوكونيجينيسيس. Otherwise راح نعتمد على الكدني أكثر في المستقبل، راح تصير نسبة الكدني في تزويدنا بالجلوكوز حوالي 40%. Okay, as well as some other organelles or organs will supply our body with the required glucose after prolonged starvation. And this will be performed by breakdown of the glycogen that we have, as well as the gluconeogenesis as a source of glucose. Now, كلنا بنتذكر هاي الباثوي، عشان هيك انا حكيت انه الشابتر هذا سهل، اللي هو عملية تحويل الجلوكوز الى جلوكوز 6 فوسفيت، and then within 10 steps we will generate the pyruvate, and the pyruvate will be converted to lactate if you don't have a complete oxidation of the glucose. هاي الطريقة العادية، okay, اللي هو الخطوط باللون الأسود. هلا اللي باللون الأزرق هو بمثل ال reverse direction، okay, اللي هو أنا بدي أحول هذول المركبات مرة أخرى لحد ما أرجع لغاية ما أصنع الجلوكوز الموجود على اليمين. الآن هاي الباثوي كلنا بنعرف انه هذول الرياكشنز اللي هو سهم فوق سهم لتحت بشكل مستقيم عباره عن ريفرسبل رياكشنز، معناها انه راح يزيدوا تصنيع نفسهم بواسطه نفس الانزيم، وهذا بيعتمد سولولي على تركيز السبستريت. يعني فور اكزامبل اف يو هاف هاي كونستريشن اوف 3 فوسفوجليسرات راح يروح باتجاه 2 فوسفوجليسرات، او راح يروح باتجاه 1 3 بس فوسفوجليسرات، وهذا اللي بيحدده الستبس الموجوده هون والستبس الموجوده هون. ليش قلت اللي هون واللي هون؟ لأن في عندنا بالنص هون إشارة ضوئية اللي هي مدخل المدينة، مدخل الباثوي، اسمها rate limiting step، هي اللي بتحدد إنه أنا بتجه باتجاه الجلايكوليسيس أو باتجاه الجلوكونيوجينيسيس. And we will see how. هلا بداية بدي أركز على شغلة أساسية اللي هو 1 2 3 4 الأربعة reactions هذول. هذول الأربعة reactions مش موجودين في الجلايكوليسيس بس موجودين في الجلوكونيوجينيسيس. شو معنى هذا الكلام؟ معناه إنه الجلوكوز لما كان يتحول لجلوكوز 6 فوسفيت كان يتم بطريقة عن طريق إنزيم اسمه هكسوكينيز أو غلوكوكينيز. تمام؟ هون أيزوماريز إنزيم كان دو بوث بالخطوة اللي بعديها، لكن هون حتى أرجع أحوله من جلوكوز 6 فوسفيت إلى جلوكوز بدي إنزيم اسمه جلوكوز 6 فوسفاتيز. فالآن I need two enzymes actually in order to do the reverse function or inverse molecules. And the same thing here, the forward reaction اللي هو the glycolysis بواسطة phosphofructokinase type 1، بينما هون عبارة عن fructose 1,6 bisphosphatase enzyme. هذا بيختلف. Okay. هذول هم الreactions اللي بيختلفوا عن the glycolysis، وعشان هيك the glycolysis تشبه the gluconeogenesis من ناحية المسميات، ولكن في عندنا four different reactions. The pyruvate will be converted to oxaloacetate by pyruvate carboxylase enzyme, and the oxaloacetate will be converted to phosphoenolpyruvate by phosphoenolpyruvate carboxykinase enzyme. And there is a cycle of carbon dioxide. أنا حكيتهم بسرعة بس لأنه بدنا نركز إنه عندنا 1, 2, 3, 4 enzymes that we are going to focus on today in order to understand the gluconeogenesis and how it's regulated. It's a very easy thing. انت ما عليك الا انك تحول البايروفيت ل، يعني بمعنى اخر هو كان اسلم نعمل الحركه هاي، انه عشان ارجع انا في الجلايكوليسيس او سوري في الجلوكونيوجينيسيس اللي هي عكس الجلايكوليسيس، انا احول البايروفيت، سوري هذا السهم مش رايح اختار هذا الخط، اني احول البايروفيت هيك لفوسفو ان البايروفيت، صح؟ زي هذول. ما انا حولت هذا لهذا يبقى بون انزيم، هذا لهذا بون انزيم. هذا الريفرسبل. يا. هلا وهذا الريفرسبل باي ذا واي. هذا الريفرسبل. ليش سميناه الريفرسبل؟ لأنه بس ون واي يعني. يا بالضبط، الانزيم اللي هون غير اللي هون، هذا معنى الريفرسبل. لما بحكي ريفرسبل معناها هذا سيم انزيم كان دو بوث دايركشنز اوف ذا ريأكشنز. هلا هذا صح الريفرسبل زي هذول. تمام، ولكن ما في عندي انزيم بيحول البايروفيت لفوسفو ان البايروفيت، ذاتس ات. هاي اول اشكاليه. الاشكاليه الثانيه يا جماعه، كلنا بنتذكر مع بعض بالشابتر السابق انه البايروفيت لما بتكون من الجلوكوز وين بروح مباشره؟ كريبس سايكل، يعني من ناحيه مكانيه على الماتريكس اوف ميتوكوندريا. اكزاكتلي، وبالتالي اتس ذير لانه هو مستعد انه يحول حاله لاستيل كو اي هناك مشان الكريبس سايكل.
هلا بسبب الظروف الحاليه انه انا ما في عندي جلوكوز في الخلايا ومضطره خليه الليفر انها تصنع الجلوكوز بالجلوكوجينيسيس، ليس من المنطقي انه نروح نعمل كريبس سايكل، من المنطقي انه نروح نعمل صناعه للجلوكوز حتى اخذ البايروفيت تمام واستخدمه في عمليه الصناعه. وين الجلوكوجينيسيس بتصير اصلا؟ عند الليفر. الليفر كاورجن تمام سايتوسول الميتوكوندريا عند السايتوسول مينلي. ركز على كلمه مينلي. ليش مينلي الجلوكوجينيسيس بصير بالسايتوسول؟ because an aerobic pathway. لا لانه هذول الانزيمز وين موجودين في السايتوسول يعني السايتوسول exactly لانه اصلا الجلايكوليسيس صار في السايتوسول. So we need most of the enzymes that are already in the cytosol in order to do the reverse reactions. هاي شغلة. فإذا في عندي أسباب إنه البايروفيت صار الآن بالميتوكوندريا، وبالتالي ممكن أنا أرسم هذا الشكل. وبدي أطلعه لبرا، وبالتالي ما بقدر أطلعه، لازم أحوله إلى مركب آخر. Okay. وعملية التحويل هاي بتأدي إلى إنتاج الفوسفوينيل البايروفيت at the end of the day. Okay. We will see how this process is going to happen. يعني معظم الديسكشن تبعنا يا جماعه لا راح يكون، خليني ارسم هذا خط اخر، راح يكون حول هذول التو رياكشنز تمام. عشان هيك الامور سهله راح نحكي عن هذا الرياكشن او الفيرست اند سكند رياكشن how they are conducted اللي هو mainly these two reactions اللي هي عمليه الكاربوكسيليشن والديكاربوكسيليشن. البايروفيت لأوكسالوستيت كاربوكسيليشن وبدها ATP. الأوكسالوستيت لفوسفونيل بايروفيت ديكاربوكسيليشن and it needs another source of energy. So we have consumption of ATP. بس أنا مش حاطلي إياهم لأن رح ندخل فيهم إحنا step by step for the calculations. الآن substrates for the gluconeogenesis mainly will be the lactate or can be other molecules like the glycerol molecule or can be certain amino acids. Okay, so after the formation of the glucose, the gluconeogenesis mainly in the liver, the glucose will be transported to the blood and by the blood it will be transported to other tissues like the muscle or nervous system. And over there you will have glycolysis process, and if you form lactate, the lactate can transported back to the liver in order to be converted to glucose again. وبالتالي إذا صار في عندنا lactic acidosis بمعنى آخر تراكم اللاكتيت في البلد وسبب حموضة, it can be consumed by the liver but it needs time in order to be performed. هلا الشغل المهم هون إنه هاي السايكل بسموها كوري سايكل. Okay. كوري سايكل بتوصف سايكل between lactate and glucose اللي هي between liver and peripheral tissues. اوكي okay. الان اللي شرحته قبل شوي اللي حكيت عنه قبل شوي بشكل موجز انه عندنا البايروفيت جاء من عمليه oxidation of glucose بالglycolysis and then it's transported to the mitochondria and it's expected to go to be acetyl CoA, صح؟ Okay, but the liver decides to form glucose in order to supply the tissues. ليش الليفر بهذيك اللحظة قرر إنه يروح يصنع جلوكوز ما يصنعش أو ما يكملش oxidation ويعمل TCA cycle. We will see that. رح نعرف مين السبب انه هو ما راح لهون, يعني هاي الباثوي بلوكت. اوكي. وقرر انه هو ما يروح على الكريبس سايكل, يروح على الجلوكونيوجينيسيس لانه the same substrate اللي هو البايروفيت. اوكي. First of all, in the mitochondria, we have enzyme known as pyruvate carboxylase, بمعنى اخر بيعمل carboxylation, باخذ الكربون دايكسايد بحوله الى oxaloacetate. وكلنا بنعرف انه في اخر خطوه بالكريبس سايكل الماليت بتحول لاوكسالو اسيتيت, هذا ريفرسبل رياكشن باي ذا واي, بواسطه ايش؟ ماليت
ديهيدروجينيز. هون كمان الماليت ديهيدروجينيز بيحول الأوكسالو ستيت إلى ماليت، العكس عكس كريبس سايكل. يعني آخر كريبس سايكل مش رح تكون شغالة، تمام؟ اللي بيشتغل هون عندنا الجلوكونيجينيسيس، لأنه أنا بعكس هذا الرياكشن اعتمادا على وجود الـ NADH. Okay. And the malate can be transported through the membrane and then converted back to oxaloacetate زي ما كان بالأساس، ولكن هاي المرة بواسطة cytosolic malate dehydrogenase. فبالتالي عندي هنا mitochondrial malate dehydrogenase and here we have similar enzyme، ولكن هاي المرة cytosolic. فبالتالي كأني أنا أخذت الأوكسالوستيت طلعته لبرا. يعني هذا الرياكشن من ناحية outcomes can be cancelled by each step. يعني الخطوة هاي هي تعادل هاي الخطوة بالنسبة للخلية. استهلك NADH بطلع NADH. وبالمناسبة ما ننسى أنه نحن نحكي عن 2. ليش 2؟ كلهم مضروبين باثنين هذول. 2-pyruvate. Yes, 2-pyruvate. شكرا. اوكي سو هاي كايند اوف سايكل، سو ات ويل ريوز ذا ان اي دي اتش، وبالتالي ما في عندي نت ان اي دي اتش برودكشن اور نت ان اي دي برودكشن. اند ذن ذا اوكسالوستيت ان ذا سايتوسول ويل جيت ذا ماجيك انزايم اللي هو انا بدي اياه، يحول لي الاوكسالوستيت لفوسفوينول بايروفيت. فاين. اند ذس از نون از سايتوسوليك فوسفوينول بايروفيت كاربوكسيكينيز انزايم. Okay, this enzyme is also available in certain organisms inside the mitochondria, which will convert the oxaloacetate of the pyruvate and can be transported back to the cytosol. And this is our molecule that we want. ليش بدنا هذا المولكيول؟ لأنه كلنا بنعرف إنه هذا المولكيول once we got it هون موجود بالglycolysis. Exactly, موجود بالglycolysis وصار بس عملية reversing by the same enzymes that we had before. شو الانزيم اللي كان هون يا مين كانت تحكي؟ ربا. شو الانزيم اللي هون يا ربا؟ إينوليز انزيم. اوكي طيب هون الدوليز انزيم. وهون فوسفوفركتوكينيز 1. اوكي بس عشان ارجع ما بده فوسفوركتين، هذا بالجلايكوليسيس، لكن عشان ارجع فركتوز 1,6 بسفوسفاتيز. فركتوز بسفوسفاتيز تايب 2 بسموه، تمام؟ هون جلوكوميوتيز، هون جلوكوز 6 فوسفاتيز بدل الهكسوكينيز. كأننا بنراجع الجلايكوليسيس، انا تعمدت اذكرهم حتى نتعلم كيف ندرسهم. اوكي يعني مين ما كان بدرس او بدرس البيوكيمستري، اذا هذول ما تراجعوا you will never remember them. Yeah, this it's very important to study them again and again. نيجي الآن، أنا قبل شوي حكيت عن بابا، حكيت عن هاي الخطوة، وهاي الخطوة إنه راح نركز عليهم في الشرح. Okay, اللي هو تحويل بايروفيت لأوكسالوستيت and then فوسفوينول بايروفيت. Okay, هذا هو طبعاً هنا شرحنا عنها شوي، ولكن هون تفصيل الرياكشن اللي هو المهم بالنسبة للرياكشن. وين السبستريت تبعنا يا جماعة اللي بده يتحول إلى فوسفوينيل بايروفيت؟ هذا هو مركب البايروفيت، وبالتالي خلينا نحط عليه هون علامة. هلأ البايروفيت لإيش راح يتحول؟ لأوكسالو أستيت. شو الفرق بين البايروفيت والأوكسالو أستيت؟
هدفت عملية كاربوكسيليشن. كاربوكسيليشن هاي الكربون. من وين جت هاي الكربون؟ من هذا المركب الكبير شايل معه كربون هون وراح أعطاه للبايروفيت. شو هذا المركب الكبير بداية؟ هو هذا نفسه اللي هو عبارة عن الإنزيم تبعنا البايروفيت كاربوكسيليز. كبايروفيت كاربوكسيليز كيف بيشتغل؟ بيروح بياخد الكربون ديوكسيد مولكيول اللي على شكل مذاب اللي هو البايكربونات. And this reaction requires one ATP to be performed. وبالتالي أصبح تغير من هذا الشكل لهذا الشكل. أوكي؟ السبب إنه في عندنا كربون ديوكسيد مولكيول انضاف عليه. فالإنزيم هذا عمل أول خطوة. The same enzyme will do the second step. الخطوة الأولى إنه حط الكربون ديوكسيد على البيوتين. وهون خلينا نذكر شغلة بالنسبة للإنزيمز. إنه الإنزيمز زي ما حكينا سابقا ممكن تكون جزء بروتيني وجزء غير بروتيني او البروتينات بشكل عام. ممكن يكون في عندها جروب مضافه لها. هاي الجروب المضافه شو نسميها؟ بروستاتيك جروب. تمام. وبالحاله هي بايتون، هي عباره عن كو انزيم بيساعد الانزيم على انه يشتغل، وهون مربوط كوفيلنتلي بالانزيم حتى يكون الانزيم فانكشنال. اذروايز ذا pyruvate carboxylase is not going to work. So the biotin is very important for the formation of glucose, as well as the carboxylation reactions in general. Okay, so as simple as I describe here, يعني بشكل بسيط جدا عشان الرسمي ما تعقدني، step by step. وهي بتعلمكم كيف تدرسوا الفيجرز لما تكون text box. أول شيء خلنا نعمل clear هات. أنا عندي الإنزيم هون شكل كبير، خليني أرسمه هون على شكل كرة. أوكي؟ هلا تغير من هذا الشكل إلى الشكل الجديد كرة. بس شو عليها؟ كاربوكسيل جروب. يا عيني عليه. واحتاجت لـ ATP. That's it. الآن البايروفيت عبارة عن الشكل هذا مربع، تحول إلى مربع وعليه النقطة الصغيرة. فوظيفة الإنزيم إن هو شال الكربون ديوكسيد حملها بالأول وراح أعطاه للبايروفيت، البايروفيت تحول لأوكسالو أسيتيت وهو نفسه رجع على شكل كرة مرة أخرى. And it can be recycled again and again. That's it. So, بصير في عندك covalent modification or covalent binding of the substrate. وهذا بيشتغل كtransferase enzyme إذا بنتذكر. Okay. بيعمل transfer the group from one molecule to another. So you got your oxaloacetate. اللي هو هذا المركب. وأنت لسه موجود الآن داخل الميتوكوندريا. The oxaloacetate cannot pass the mitochondrial membrane. عشان هيك هو بيحتال على هذا الموضوع بتحول له. ماليت بواسطة ماليت ديهيدروجينيز انزيم. وهذا الرياكشن يا جماعة كلنا بنعرف انه ريفيرسبل. ليش ريفيرسبل؟ جزء من الكريبس سايكل اذا بنتذكر. لكن في حالتنا هاي هو بفضل يروح يعمل ماليت بواسطة ماليت ديهيدروجينيز. كان بالاول يعطيني ان اي دي اتش بالكريبس سايكل، الان هو راح يستخدم الان اي دي اتش. اوكي؟ The maleate will be transported outside and in the cytosol we have maleate dehydrogenase عليه حرف سي اللي هو cytosolic. المرة هاي راح يعطي NADH بدل ما يستهلك لأنه رجع الرياكشن، وهذا رياكشن ريفيرسبل as well. And اللي حصلت عليه أنت الآن الأوكسالوستيت صار من جوات الميتوكوندريا إلى خارج الميتوكوندريا بدون نت برودكشن أو كونسومشن لإشي، يعني لا استهلكت ATP ولا NADH. كأنه هذا الرياكشن اللي هون، خلينا أغير الخط للون الأحمر عشان أشر إنه هذا الرياكشن كانسلت هذا الرياكشن، هم كنسلوا بعض من ناحية برودكت أو أوتكمز. ليش؟ لأنه حصلت أنا وسيط هون اللي هو ساعدني على نقل الكربون ديوكسيد لبرا أو الأوكسالوستيت على شكل ماليت. And now I got the oxaloacetate. The oxaloacetate now will be converted to phosphoenolpyruvate by irreversible reaction بعملية اسمها decarboxylation. وبالتالي الكربون ديوكسيد اللي أنا استهلكته بالبداية شو عملت فيه؟ أنتجته مرة أخرى. وبالتالي net production of carbon dioxide قديش راح يكون؟ زيرو زيرو. يعني اوكي خلينا نحط هون
هذا الرقم هيك مشان تبين انه زيرو. تمام. And you got finally the phosphoenolpyruvate molecule. الآن نيجي نركز على أشياء مهمة جدا اللي هي خاصة بالأعداد اللي استهلكناها. بداية لازم أتذكر إنه عملية الاستهلاك أو عملية الجلوكونوجينيسيس في البداية عشان أعملها I need first of all two molecules of that enzyme, two carbon dioxide. Okay. وهذا بتطلب مني إنه يكون في عندي استهلاك لكم ATP؟ لاثنين. ليش؟ لأنه أنا بدي أحول اثنين بايروفيت إلى اثنين أوكسالو أسيتات اللي هم هون. فاين؟ أتمنى تكون هاي الشغلة واضحة. شو السبب إنه أنا بضرب اثنين؟ لأنه أنا بدي أحصل اثنين غلوكوز مولكيول. يس، لأنه أنا بدي two molecules عندهم كل واحد ثلاث ذرات كربون حتى أصلنا بالنهاية one glucose. هذا بتطلب نوع معين من الحسابات. قبل ما أروح للحسابات، هذه الخطوات اللي صارت هون من هون لهون عبارة عن عملية carboxylation. okay. هون صار عندنا عملية reduction من oxaloacetate لmalate، من malate لoxaloacetate oxidation and finally decarboxylation. فالreduction بلغي الoxidation أو الoxidation بلغي الreduction as a net product. ولكن أنا في عندي شغلة مهمة جدا بالنسبة للحسابات بحب أكتبها دائما هون، إنه هاي العملية كلفتني بالبداية صح ولا لا؟ كمان كلفتني مضبوط. كلفني 2 ATP، كلفني 2 GTP يا جماعة. هلا التوتال كأنه كلفني، بحب أستخدم كلمة هون equivalent اللي هو ATP، بحط small هون equivalent يعني يكافئ. كم ATP هذا الحكي؟ 4 يعني بالضبط. فإذا بس عملية تحويل البايروفيت إلى فوسفوين البايروفيت كلفتني 4 ATPs لأنه العملية كان فيها carboxylation, decarboxylation, so it's energy consumption process. يعني 60% فعليا من الانرجي أو أكثر شوية 70% من الانرجي راح تكون تقريبا استهلكت في أول خطوتين. أي انرجي؟ الانرجي الكاملة حتى أصنع الجلوكوز. ليش؟ لأنه الباقي عبارة عن reversible reactions عمالهم بيحولوا الفوسفين البايروفيت ل 2 فوسفوجلسرات 3 فوسفوجلسرات 1 3 فوسفوجلسرات فركتوز 1 6 فوسفوسفيت and so on. Okay. And here we go. نحكي عن الخطوات اللاحقة ولكن نتعداهم كلهم لحد ما نوصل للخطوة هاي اللي هو فركتوز 1 6 بيسفوسفيت ستيب. لأنه هاي مش ريفرسبل. So we need different enzyme اللي هو الفركتوز 1 6 بيسفوسفاتيز. اوكي هذا الانزيم فوسفاتيز انزيم. شو معناها؟ راح يشيل الفوسفيت الموجودة هون على كاربون نمبر 1 يخليه على كاربون نمبر 6 فهي صار هدي فوسفوريليشن. اوكي باي فركتوز 1 6 بيسفوسفاتيز. هلا هذا الانزيم ريجوليتد باي فركتوز 2 6 بيسفوسفيت. نذكر هذا المركب، وين نتج هذا المركب؟ لما حولنا الفركتوز 6 فوسفيت الى فركتوز 2 6 بيسفوسفيت بواسطة PFK1 نو 2 هاد ب2 هذا اللي ب1 فاين as well as the AMP. So we have two molecules AMP and فركتوز 2 6 بيسفوسفيت will inhibit this reaction. كأني بمنع ايش؟ اذا بعمل انهبش لهذا الرياكشن فمنع الجلوكونوجينيسيس. وهذا منطقي لانه هذا المركب شو بيعمل بالجلايكوليسيس؟ بحفزه. اكزاكتلي. وبالتالي مش معقول نفس المركب بيعمل اكتيفيشن ل two different pathways, two opposite pathways. فهو بنشط
الجلوكونوجينيسيس وبيثبط الجلايكو سوري بيثبط الجلوكونوجينيسيس بنشط الجلايكوليسيس at the same time. عشان هيك هاي الخطوه كنا نحكي عنها rate limiting step لانه it's very well controlling the glycolysis and the gluconeogenesis since we have these molecules. هلا الAMP بيعبر عن انه في عندنا low level of energy, انا عندي محتوى قليل من الطاقه وبالتالي there is no need to synthesize glucose. مش معقول انا الطاقه عندي منخفضه واروح اصنع جلوكوز, من باب اولى اروح اكسر الجلوكوز. فهذول المركبات بيعبروا على انه في عندنا glucose and low energy and we need to break down that glucose. Otherwise, إذا ما فيش عندي AMP, فيش عندي fructose 2,6 bisphosphate, the gluconeogenesis will proceed. So this is the metabolical explanation of the regulation by these molecules. هذا الفيجر مكرر, تكرر معنا سابقا, ولكن المرة السابقة كان بيمشي باتجاه انه بيحول الفركتوز 6 فوسفيت الى, طبعا اعتقد انه هاي خطا هون لانه انا عدلتها بالمحاضره السابقه, هي الفركتوز 6 فوسفيت ليش بتحول يا جماعه؟ فركتوز 1 6 بالضبط. فاذا هذا الاسم اللي هون غلط. اول شيء خلينا احط عليه رسمه. خليني اكتب عليه بلون ابيض مشان يكون واضح, اللي هو قلنا عنه فركتوز 1,6 بس فوسفيت. فركتوز 1,6 بس فوسفيت مولكيول. اوبس اعطاني بالاحمر. اوكي هلا صارت صح, لان اعتقد انه هو خطا مطبعي بالكتاب, لانه هذا هو الانزيم اوكي اللي بيشتغل بالعكس. طيب هو نازل الان رياكشن هيك, نرجع نستذكر مع بعض مين الانزيم اللي بيشتغل هون. فوسفوكاينيز 1 1 الخط. اوكي هلا هذا الانزيم is not working اللي هو فوسفوكاينيز تايب 1, معناها بدي ارسم انا هون بلوك صغيره اوكي بتشير انه هذا الرياكشن is blocked. طيب ليش blocked؟ ليش not active؟ ليش؟ لانه انهبيتد الا بالافق بلوكاجون. نو اتس انهبيتد باي فركتوز, انه كميه الفركتوز 2,6,5-فوسفيت قليله, انه ما كان انتاج بسبب انه هذا المركب اللي كان بيعمل اكتيفيشن لهذا الانزيم مش موجود, ما عادش موجود. ليش ما عادش موجود؟ سبب انه بسبب قله نسبه الجلوكوز, فانه الانسولين هرمونز عندنا صار لو كونسنتريشن. لا قبل بعيدا عن ذلك, انا هون بحكي ليش هذا مش موجود الان؟ لانه عمال اكتف بيرجع بتحول مش اكتف, بتحول لفركتوز 6 فوسفيت. ليش تحول لفركتوز 6 فوسفيت؟ لانه هذا الدومين اللي هو الفركتوز بيسفوسفاتيز تايب 2 از اكتف ناو. ليش صار هذا اكتف؟ وهذا الانزيم اللي بيكونه, خلينا نرسم هون اليه تكوينه, هو الان بصير هيك تمام. واجين برضو هاي is blocked. ليش هاي blocked؟ لانه هذا الجزء من الانزيم is not active. ليش؟ low glucose. لا لا ليش؟ فوسفوريليشن. فالفوسفوريليشن هو السبب. طيب مين الان عمل فوسفوريليشن لهذا الانزيم, حوله من اكتف الى ان اكتف, وهذا تحول من ان اكتف لاكتف؟ مين عمل هاي العمليه؟ البروتين كاينيز 1. بروتين كاينيز A. مين اللي نشطه؟ سكند مسنجر اسمه سايكليك اي ام بي. سايكليك اي ام بي اجى من الاي تي بي بواسطه الادينيل سايكليز. مين اللي نشط الادينيل سايكليز يا جماعه؟ جي بروتين. جي بروتين. مين من الجي بروتين؟
الالفا سبيونت. تمام، مين خلى الالفا سبيونت تصير لها ريليز للجي بروتين؟ ارتباط الليجند بالريسبتور. وشو خلى الليجند هذا يكون موجود؟ هسه وصلنا للكلام اللي انتو بدكوا اياه، انه لو جلوكوز، يس لو جلوكوز will cause production of glucagon as a ligand, activation of cyclase, and then blah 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 until we reach the phosphorylation. The phosphorylation will act, inactivate this enzyme and activate this one. وهذا logical لأنه I don't want to break down the glucose لأنه مش موجود أصلاً. I want to synthesize the glucose. أنا بدي هاي الباثوي تكون نشيطة. فالآن هذا المركب اللي بيعمل inhibition للgluconeogenesis مش موجود. هو نفسه اللي بيعمل activation للglycolysis مش موجود، اللي هو هذا الكي مولكيول as a regulatory molecule. والمناسبة هو بيشتغل بطريقة الallosteric activation or inhibition for these enzymes. هلأ هذا الرياكشن يا جماعة بالأول لما كان ينزل نزول شو كان يعطيني وشو كان ياخد؟ ATP برجع بعطينا اي تي بي هون اورجان بالجلوكونوجينيسيس بعطينا اي تي بي. لا رح نستهلك اي تي، رح نبني اي تي بي. لا مش رح يبني لانه هذا الرياكشن شو ماله؟ مش ريفرسبل، مش هذا نفسها مش ريفرسبل، ريفرسبل. وبالتالي هو بيعمل ريليز للفوسفيت از فري فوسفيت بدون ما يرجع الاي دي بي لاي تي بي. فاذا انا كنت معتمد انه هو ريفرسبل في خطوات معينه خسرني اي تي بي أو ما أعطاني فرصة أني أكونها في البداية. تمام؟ أنا بهمني بهذا الموضوع بالنسبة لهذا السلايد نتذكر دائما كيف بصير regulation لهذولا two domains of the same bifunctional enzyme، كيف مرة هذا active ومرة inactive. Okay؟ في الgluconeogenesis it's inactive، في الglycolysis it's active، عشان يوفر لي هذا المركب أو ما يوفره حسب situation بالنسبة للخلية. Okay. The last step is very important story to talk about. اللي هي عملية تحويل الجلوكوز 6 فوسفات إلى جلوكوز. كلنا نتذكر إن الجلوكوز لما بحوله أنا، إن شاء الله كلنا نتذكر يعني أنا متفائل. لما بحول الجلوكوز لجلوكوز 6 فوسفات، مين اللي بيشتغل هون؟ هيكسوكاينيز. يعني عليك. هيكسوكاينيز. كنا نحكي عن الهيكسوكاينيز أو الجلوكوكاينيز، تمام؟ هلا من المنطقي إنه هاي الباثوي شو تكون؟ irreversible. Yes. وتكون blocked. ومين الاكتف؟ هاي الخطوة بالجلوكونوجينيسيس. ايه وبالتالي انا المفروض اني اعمل inactivation للجلوكوكاينيز. كيف بعمل inactivation للجلوكوكاينيز يا جماعة؟ زيادة تركيز جلوكوز. كيف؟ شو بعمل؟ زيادة تركيز للجلوكوز 6 فوسفات. زيادة تركيز الفركتوز 6 فوسفات. No. لا إنه لما حكينا عن إنه ارتباطها بعدينك بالنيكلوتايد. بإيش؟ النيكلوتايد إنه بالنيكلاس لما يكون اللي هو جلوكوكاينيز ريجوليتر ريجوليشن. مين اللي بحكي مرح؟ طيب. ذاكر بس ذاكر دكتور انه اخذنا انه عشان انه عملها انهيبيشن انه برد يرتبط بالنيكلاس بالتالي انه بمنع انه تحويلها بعملها انهيبيشن. مش نيكلاس اسمها نيوكلياس. نيوكلياس النيوكلياس اللي هي النواه تلعب دور في عمليه ريجوليشن انه بنروح بنخبي الانزيم هناك صح؟ تمام هذا هو الجلوكوكاينيز هذا هو يعني عليك. طيب كويس انه في بالبرين يعني الستوري مخزنه. اوكي سو طب دكتور مش لما تزداد تركيز الفركتوز مش الجلوكوز 6 فوسفات احنا بنحكي عن خطوه الجلوكوز للجلوكوز 6 فوسفات. يعني انا قلت انه متى تركيز الجلوكوز نفسه تركيز الجلوكوز بيعمل activation for the localization وتركيز الجلوكوز 6 فوسفات بيعمل برضه دور في اللي هو
او الفركتوز 6 فوسفيت في اللوكاليزيشن اوف ذا انزيم. في عندنا اللي حكته زميلتك انه في عندنا لوكاليزيشن اوف ذا انزيم، هذا الريجوليشن مينلي لوكاليزيشن اوف ذا انزيم ان ذا نيوكليوس اور ان ذا سايتوسول ديبندينج اون ذا جلوكوز كونسنتريشن بريفيسلي. اوكي هلا نرجع نناقش الموضوع بعدين، بس انا بهمني هون الان شغله مهمه جدا بالنسبه لهذا الانزيم، انه هاي العمليه عشان هيك ركزنا على الليفر والكدني، بتتم بالليفر وبالكدني بالنسبه لهذا الرياكشن. شو معنى هذا الكلام؟ انه هذا الانزيم is available in these tissues. طيب مين كمان بيقدر يعمل جلوكونيوجينيسيس؟ المسلز. Exactly. طيب والمسلز ما بتقدرش تحول الجلوكوز 6 فوسفيت الى جلوكوز؟ يعني المسل اللي بتعمل جلايكوليسيس مباشره؟ لا انا يعني بحكي عن الجلوكونيوجينيسيس. اه قصدك تستهلكه في الجلايكوليسيس بدون ما تحوله الى جلوكوز. طيب معنى ذلك انه ما عنده هذا الانزيم. طيب ليش ما عندهاش هذا الانزيم؟ ليش بتروح على الجلايكوليسيس؟ ليش ما تصير كريمي زي الليفر والكدني وتصدره لبرا؟ لان الجلوكوز مجرد ما تكون will be exported outside. يعني الأعضاء تحتاجه مباشرة. تحتاجه يا دكتور مباشرة. Exactly. It's active organ. So it needs the ATP. وبالتالي هي مش رح تستغني عنه لأنسجة أخرى. So it will reuse it in the glycolysis process. طيب منطقي أنا أعمل جلوكوز وارجع استهلكه. يعني شو المنطق هذا؟ لأنه في عندنا precursors ثانيين أنا بقدر استخدمهم لصناعة الجلوكوز، مش فقط أنا بحطم الجلوكوز عشان أحصل منه على بايروفيت بعدين هذا رجعه إلى جلوكوز، لا أنا بقدر أجيب مركبات ثانية أحولها لبايروفيت وأصنع منها الجلوكوز. clear؟ فأنا بدخلش في سايكل، I have other precursors ممكن استخدمهم لصناعة الجلوكوز مولكيول باي جلوكونيوجينيسيس واستخدمه في الجلايكوليسيس لانه انا بحب الجلايكوليسيس كمصل لانه بتزودني بطاقه اسرع من الاكسديشن للليبيدز، وراح نحكي عن الاكسديشن للليبيدز ليتر اون. هلا بدنا نحكي عن ترانسبورتيشن او وين بتصير عمليه اللي هو هذا الرياكشن، وين بصير اكزاكتلي الانزيم هذا وين موجود؟ الجلوكوز 6 فوسفاتيز في السيتوسيل. يعني مش بالضبط بالضبط. هلا احنا الجلوكوز 6 فوسفيت تكون بالسيتوسول نتيجه الجلوكونيوجينيسيس او الجلايكوجينوليسيس، هي المركب موجود هون، ولكن للاسف الانزيم اللي بيشتغل عليه الجلوكوز 6 فوسفاتيز موجود على الممبرين اوف اندوبلازميك ريتيكولم والاكتف سايت جاي باللومن تبعها. يعني اذا بدي ارسمها انا من جديد، هاي الاندوبلازميك ريتيكولم كلنا بنعرفها، اوكي، وهذا الانزيم تبعنا. الاكتف سايت هون والسبستريت تبعي اللي هو الجلوكوز 6 فوسفيت هون. بتعرف شو الحل؟ انه يفوت على اليومن. طيب واطلعه على شكل الجلوكوز، صح؟ So this is what's going to happen. The glucose will be transported by a specific transporter to the lumen of the endoplasmic reticulum and converted to phosphate and glucose, and both of them will be transported outside to the cytosol. وبعد السيتوسول شو في عندي هون؟ الجلوكوز بيطلع باي جلوت. يا عيني عليك، باي جلوت. معقول الجلوت اللي بدخل برجع بيطلع الجلوكوز؟ Yes. ليش؟ دايركشنين يعني. ليش؟ بتفوت بتطلع. ليش؟ حسب الكونسنتريشن. لأنه exactly diffusion it's facilitated diffusion depends on the concentration gradient. فبالتالي لما بيرتفع تركيز الجلوكوز inside the cell و already أنت عندك hypoglycemia. إيش يعني hypoglycemia؟ hypo معناها low. خلينا نكتبها. Yeah. Okay. الهايبوغلايسيميا اللي هو low concentration of glucose وين؟ شو إيميا يعني؟ In the blood. In the blood, exactly. Thank you. Okay. ملخص
اللي هو السمري احنا بنحكي عنه of gluconeogenesis will be the following. 2 pyruvate will be converted to oxaloacetate and then to phosphonyl pyruvate. هذول اهم خطوتين. And here we have a step كنا زمان احنا ننتج فيها ATP. الان شو راح تكلفني؟ 2 ATP. Yeah. شو هذا الانزيم يا جماعه اسمه؟ No. Phosphokinase. Exactly. تقريبا مش exactly تقريبا. Okay. كمان هنا في عندي خطوة. شو هذا الإنزيم كمان اسمه؟ الأسيتالدهايد 3 فوسفات ديهايدروجينيز. ديهايدروجينيز. تمام. هذا كان يعطيني NADH. الآن شو صار يستهلك NADH. وبالتالي ملخص التفاعل هون كم ATP راح أفقد أنا؟ شايفين قديش الخسارة؟ 6 ATPs. طب ليش سكتم هذول ثنتين وهذول ثنتين؟ لأنه كل GTP تعادل yes GTP تعادل ATP من ناحية equivalent amount. Fine. So this is the summary of the gluconeogenesis pathway, which performed starting in the mitochondria and until it reached the cytosol. If we want to convert the glucose to the our glucosic phosphate to glucose, we have to go the to the endoplasmic reticulum, mainly in the liver and the kidney. So this is very important to remember when we talk about the gluconeogenesis. Okay, فلان. في عندنا انزيم اخر مهم جدا في الريجوليشن اللي هو اخر انزيم بيحول الفوسفونيل بايروفيت لبايروفيت بالجلايكوليسيس. نتذكر هذا الانزيم اللي هو بيشتغل هون. الان هذا الانزيم اذا كان في عندي جلوكاجون وبيعمل فوسفوريليشن ات ويل بي فوسفوريليتد، ولما بصير له فوسفوريليشن اتس غانا بي ان اكتف. وبالتالي هذا منطقي جدا لانه انا بهمني انه هاي الباثوي تكون بلوكت والبايروفيت اللي عندي ما يتكون مره ثانيه لانه I am بتصير عندي useless العمليه. انا كل ما كونت بايروفيت ارجع احوله لفوسفونيل بايروفيت ارجع احوله لبايروفيت فبدخل في سايكل. وبالتالي هذا الانزيم راح يضمن لي انه ما بحول الفوسفونيل بايروفيت لبايروفيت بينما بضل الباثوي ماشي بالعكس لانه هذا امامه خيارين الفوسفونيل بايروفيت يا بيطلع يا بنزل. هلا مش قادر ينزل لانه هذا الانزيم inactive because of the phosphorylation. Okay. وشوفنا الرول تبع الالوستيريك افكت اوف ذا فركتوز 2 6 بيسفوسفيت. كمان في عندنا فيد فورورد اكتيفيتر كان يعمل اكتيفيشن هون يا جماعه اللي هو فركتوز 1 6 بيسفوسفيت بنتذكر بيعمل اكتيفيشن لهذا الانزيم. سو اتس غانا بي وركينج هير لانه اصلا مش متكون عماله بروح باتجاه الجلوكونيوجينيسيس. شغله ثانيه مهمه جدا بنجاوب على اول سؤال سالناه باول سلايدات المحاضره قلنا انه كيف انا ممكن يكون عندي اسيتيل كو اي جاي من البايروفيت او موجود في الميتوكوندريا ما اروح على كريبس سايكل اروح انا باتجاه الجلوكونيوجينيسيس. يعني شو اللي بيقرر هذا الموضوع؟ They found that البايروفيت كاربوكسيليز which one؟ مين البايروفيت كاربوكسيليز؟ اللي بيحول البايروفيت لاوكسالاستيت بتذكروا هذا الانزيم؟ نرجع له هون. هذا الانزيم. اوكي؟ بيشتغل على هاي الخطوة. أول خطوة. Will be activated by acetyl CoA. Fine. And the acetyl CoA at the same time inhibits the pyruvate dehydrogenase complex. Or pyruvate dehydrogenase complex شو بعمل؟ بحول البايروفيت إلى acetyl CoA. أنا ما بدي أتحول البايروفيت لأسيتيل CoA، بدي أتحول ل أوكسالوأسيتيت. وبالتالي وجود الأسيتيل CoA من مصادر معينة will inhibit the conversion of pyruvate to acetyl CoA but will activate conversion of pyruvate to oxaloacetate. وبالتالي وجود الأسيتيل CoA معناها أنه لازم أعمل gluconeogenesis. هو الأسيتيل CoA أصلا من وين بيجي؟ هاي يا جماعة بايروفيت. يعني أنا بشتغل على نفس الخطوة اللي أصلاً بتكون الأسيتيل كو إيه. شو الهبل هذا؟ هذا مش هبل. السبب إنه
لما أنا بكون في عندي حالة starvation أو fasting في الجسم، الآن الجسم بلش يستهلك مركبات أخرى لإنتاج الطاقة، زي مين؟ fat. الفات. الآن الهيدروليسيس of fat اللي هو الأكسيديشن of fats will produce high amount of acetyl CoA. Okay؟ وهذا الأسيتايل CoA بعطي إشارة للخلية إنه أنا عندي وضع starvation بسبب إنه ما فيش عندي جلوكوز وأنا عمالي بستهلك الدهون، فاستهلاك الدهون بعطي إيحاء إنه البايروفيت لازم يتحولش لأسيتايل CoA لأنه I already have high concentration of this acetyl CoA and there is a need. بعطي إشارة إنه I need glucose so you have to activate this enzyme. So the high concentration of acetyl CoA is a good player in this game in order to convert pyruvate to glucose, yeah, not to acetyl-CoA. تفضلي. طب ليش أحوله مرة تانية لجلوكوز؟ يعني ليش أحول الأسيتيل-CoA لجلوكوز؟ لا، ليش ما تكمل طولي بالك. خلينا صحيح أول شيء. أنا ما بحول الأسيتيل-CoA لجلوكوز. إنه بحفز إنه إنتاج من البيروفيت للإيش للجلوكوز. Exactly. ليش؟ تماماً. ليش انه ليش ما انه ما هو الفاتي اسيد هو اللي سبب الهاي كونسنتريشن اوف اسيتيل كو اي صح؟ تمام. ليش هذا لعب دور ريجوليتر؟ لا ليش ما الاسيتيل كو اي نفسه يصير هو ينتج للاي تي بي، هو ينتج الطاقه؟ ليش ضروري انه اصلا ما عندي بيروفيت رح يكون بالجسم اوريدي، يعني انه انا ما باكل ما رح اجيب البيروفيت. لا، يو هاف بايروفيت فروم اذر سورسز، رح اشوفهم بعد شويه. بس سؤالك كنا جاوبنا عليه بدايه المحاضره، ليش انا بدي انشط الجلوكونيجينيسيس اصلا ما استخدم الفات والاسيتيل كو اي اللي عندهم؟ لانه بيعطوا هم اكثر طاقه من الفات. لا، لأنه في أعضاء ما بتشتغل إلا على الجلوكوز. يا عيني عليك، إحنا أصلاً كل ستوري تبعتنا بلشت بهذا الإكسبلانيشن. Okay. هذول الأورغانز they rely on glucose not fats. تالي لازم أحفز إنتاج الجلوكوز for these vital tissues. حتى لو أنا عمال قاعد بستهلك الليبيدز for the most of the tissues that I have. Okay. تمام، شكرا. يا لا، الان العنوان اللي هون بسيط جدا، بيحكي مين هم السبستريتس اللي ممكن انا استخدمهم لصناعه الجلوكوز، سبستريتس اوف جلوكونيجينيسيس. مين هم؟ كم واحد؟ 3. شو هم؟ لاكتيت، جليسرول، وامينو اسيد. بالضبط. اللاكتيت بنعرفه بتكون من البايروفيت، والامينو اسيدز اللي هم جايين من البروتينز، وبالتالي انا ببلش احط من البروتينز عشان اطلع او استهلك الامينو اسيدز اللي بالبول تبع البلد عشان اطلع منهم انرجي، وهذا بكون ات سيفير ستارفيشن. اوكي، السبب في ذلك بسيط جدا، انه هذول الامينو اسيدز بتحولوا لمركبات كريف سايكل وبعطونا اوكزالوستيت اللي هو اصلا بقدر انا احوله الى جلوكوز. طيب، والجليسرول من الفات. الجليسرول فات بالمناسبة؟ فاتي أسيد؟ لا يا دكتور، مش فات، هو بيرتبط مع ثلاث سلاسل فاتي أسيد. الكحول. خليني بس أصغر هاي الشاشة اللي بلاك. اللي بيحكي كان أحمد كساب؟ أحمد يا دكتور. هاي أحمد، أطربني. مش فات دكتور، بس هو يعني بيكون من مكونات الفات. من مكونات الفات، يعني هو صحيح كلام احمد، هو باك جراوند سكافولد. الجليسرول يا جماعه عباره عن الكحول مولكيول، ودائما احنا نرسمه بهذا الشكل، عباره عن 3 كاربونز. شو عندهم هون؟ OH 1 2 3 OH hydroxyls بعطوه solubility. So it's alcohol not a lipid. من وين جاي؟ من تحطيم الليبيدز. طيب، والليبيدز متى بتحطموا اصلا؟ متى بلش نكسر دهون احنا؟ لما يكون في عندنا تركيز قليل من الجلوكوز، يعني starvation، او بعمل
دايت معين، يعني عمالي انا في عندي حاله من الحاجه الى تكسير الدهون، وبالتالي بضرب عصفورين بحجر. انا بكسر الدهون بستخلكها لخلايا معينه، بنفس الوقت بعمل انهبيشن للكونفرجن اوف بايروفيت تو اسيتيل كو اي، وذن اي ويل اكتيفيت اور يوز اكتشوالي ذا جليسرول تو سينثيسايز جلوكوز از ا بريكيرسر. يعني ما بروحش شيء ويست هون بهذا الموضوع، لانه الان وضع الجسم في حاله ايمرجنسي سيتويشن that needs to produce glucose for these vital tissues. So it's a miracle thing in our body. وعشان هيك الصيام كثير logical in order to recycle these molecules. Breaking down the lipids and synthesizing of new lipids أو حتى تكسير الدهون الموجودة is kind of diet that will help the body in order to consume these lipids. Otherwise, بالاشتراك متحول إلى شيء سيء اللي هو البراون lipids اللي تحطيمهم بيكون صعب بالمستقبل بالنسبة للناس اللي بيعملوا دايت في أوقات متأخرة من العمر. Any more questions before leaving؟ لأنه أعتقد إنه إحنا خلصنا اليوم. يعني chapter. Okay, we are done. أي أسئلة يا شباب؟ مرة ثانية اللي دخلوا متأخرين. الامتحان موعده صار الساعة 1 بدل 3 لأسباب فنية بالجامعة مركز الامتحانات المحوسبة، وزي ما اتفقنا الامتحان 30 سؤال 25 علامة وإن شاء الله good luck. الفاينل بين 22 ل 26 8، هدول 5 أيام في امتحان فاينل، بس لسه ما تحدد برضو لأنه الامتحانات المحوسبة هم اللي بيقرروا متى يكون بالضبط بأي ساعة. حتى اوكي يعطيك الف عافيه يا جم. يعطيك العافيه دكتور، مع السلامه، جود لك.